قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين. هذا بيان للناس وهدى وموعظة للمتقين. الزواج راحة للقلب تدار كلاتشنم عندما نوقو للب رفتنو لبه تسبسبالج حسابه يسبسبال لبه ከተለያየ ቦታ ላይ እንዳይሯሯጥ ያደርገዋል ማለት ነው። አንዳንድ ወጣቶች يتردد في قبول الزواج فيحجم عنه خوفا من تكاليفه فيلفت الإسلام نظره إلى أن الله عز وجل سيجعل الزواج سبيلا إلى الغنى. አንዳንድ ወጣቶች ወደ ትዳር ዓለም መግባት እየፈለጉ የሚያፈገፍጉ አሉ። ትዳር ዓለም ውስጥ ከገባን በርካታ ጣጣዎች አሉ፣ በርካታ ነገሮች አሉ፣ ልንቋቋማቸው የማንችላቸው የሆነ በማለት ብቸኝነትን የሚመርጡ የሆኑ ወጣቶች አሉ። አይደለም አላህ Subhanahu Wa Ta'ala ዘዋጅን ለሀብት መንገድ አድርጎታል። كما قال تعالى وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنيهم الله من فضله والله واسع عليم. الله سبحانه وتعالى كما كاكلاتشوه بتدار عالم لاي يالهونو سيتوچن بتدار عالم لاي يالهونو وندوچن አጋቧቸው ይላል። እንዲሁ ደግሞ ባሪያዎች በስራችሁ የሚገኙ ባሪያዎች ካሉ ደጋጎች የሆኑትን አጋቧቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። ድሆች ከሆኑ ገንዘብ ከሌላቸው يغنيهم الله من فضله الله ከትርፋቱ ሀብታሞች ያደርጋቸዋል። ትዳር سبيل إلى الغنى ሀብት የምታገኝበት የሆነ መንገድ ነው። النبي محمد عليه الصلاة والسلام بحديثاتشو صوست وقروتشن الله سبحانه وتعالى لاقزاتشو الله براسولي جدة تادرقال بلو تناقروان ثلاثة حق على الله يعونوهم المجاهد في سبيل الله قالوا والا والناكح الذي يريد العفاف ودتدار علم يقباسو راسون كزمت لما قتب راسون كزمت لما تبك አስበው ወደ ትዳር ዓለም የገባ ሰው አላህ عز وجل ሊያግዘው አላህ ቃል ገብቶለታል። ኢማሙ ትርሚዚ የዘገቡት የሆነ ሐዲስ ማለት ነው። كذلك إذا تزوج العبد عند باريا ወደ ትዳር ዓለም ሲገባ فقد استكمل نصف الدين يدين ግማሽ ዘግቷል። فليتق الله في النصف الباقي ቀሪውን ግማሹን አላህ ሊፈራ ይገባዋል ብለዋል መልእክተኛው عليه الصلاة والسلام. كما في سنن البيهقي قال الألباني حسن لغيره. ስለዚህ ዲናችን ወደ እስላም ወደ ትዳር መግባት እንዳለብን ዲናችን እስላም ቅስቀሳ ያደርጋል። ከትዳር ወደ ኋላ ማፈግፈግ በዲናችን አይፈለግም። كذلك نبي محمد عليه الصلاة والسلام الدنيا متاع وخير متاع الدنيا المرأة الصالحة بلوان ዱንያ በአጠቃላይ ለሰው ልጆች መጠቃቀሚያ ነች ብለዋል የአላህ መልእክተኛ عليه الصلاة والسلام. الدنيا متاع በአጠቃላይ ዱንያ ላይ ያሉ ጸጋዎች በአጠቃላይ ዱንያ መጠቃቀሚያ ነች። وخير متاع الدنيا ዱንያ ላይ ካሉ መጠቃቀሚያዎች ሁሉ በደረጃ የሚበልጠው المرأة الصالحة መልካም የሆነች የአላህ ደግ ባሪያ የሆነች ሴት ነች ብለዋል መልእክተኛው عليه الصلاة والسلام. እችን ዱንያ ላይ ካሉ መጠቃቀሚያዎች ሁሉ በደረጃ የምትበልጥ የሆነችውን ሴት ለማግኘት ወደ ኋላ ማለት የለብህም፣ ወደ ኋላ ማፈግፈግ የለብህም። እችን የምታገኛት ደግሞ ወደ ትዳር ዓለም ስትገባ ነው። المرأة الصالحة የሚወዳደር ምንም አይነት ጸጋ የለም ማለት ነው። الدنيا متاع وخير متاع الدنيا المرأة الصالحة. الله رواه إمام مسلم. ይሄ ነው
سعيد بن جبير يتبالو تابعي قال لي ابن عباس يلالو عبد الله بن عباس كلتات عندكن اندهالون يلالو هل تزوجت أقبهني بلو تأيكون يلالو عبد الله بن عباس رضي الله عنهما سعيد بن جبير تأيقواتشو هل تزوجت أقبتها لني قالون يلالو قلت لا ألا قبهم مالكواتشو يلالو قال ابن عباس من قالون فتزوج أقبا قالون يلالو فتزوج أقبا لمن فإن خير هذه الأمة أكثرها نساء كذج أمة بدرجة يمي بلتوت بذو سيتوش يالواتشونا تشونا سبحان الله عندت سيتقا كم من وروند هلت مستوتقا يمين وروند بدرجة يبلتان كهلت مستوتقا كم من وروند كسوست مستوتشوغا يمين وروند بدرجة يبلتان كسوست مستوتشوغا كمين وروند كارت مستوتشوغا يمين ور بدرجة يبلتان فإن خير هذه الأمة كذج أمة بدرجة يمبلتو أكثرها نساء يعني من كان أكثر نساء من غيره مالته إيه إمام البخاري يزقبت هنا حديث مالته سنذي ديناتشن وده تدار مقبات عند اللبن كسكسا يا درقال للتافق فقاي قباهم مالته